بلوچستان ءِ شہر تربت ءَ بلوچی زبان ءُ لبزانک ءِ نامداریں شاعر منظور مراد ءِ شعرانی دپتر گوات بیگانگ انت۔ دیمدرائی دیوان گوستگیں روچ ءَ ماں رژن لبزانکی کاروان کلوہ ڈنڈار ءِ چیردستی ءَ ماں بلوچستان اکیڈمی کیچ ءَ برجم دارگ بوت۔ دیوان سے بارانی تہا ات۔ اولی بار ردانکی بار ات کہ اے بار ءِ تہا نامداریں شاعر استاد عارف عزیز ءُ استاد نثار یوسف ءَ منظور مراد ءِ شعرانی سرا وتی ہیال ءُ لیکہ درشان کت انت۔ دومی بار شعر ءُ شاعری ات کہ ایشی ءِ تہا نامداریں شاعراں ہوار ورنائیں شاعرانی مزنیں کساسے ءَ وتی شعر ونت ءُ دیوان ءَ چہ داد گپت۔ سیمی بار نامداریں گشندہ استاد وہاب بلوچ، جام ابراہیم ءُ دگہ گشندہاں وتی وشیں توار ءَ گوں دیوان وشنود کت۔ دیوان ءَ نامداریں چاگردی ءُ لبزانکی سروک ءُ راہشوناں ہوار ورناہانی مزنیں کساسے ساڑی ات۔ گڈسرا رژن لبزانکی گل ءِ کارمستر یونس بلوچ ءَ درائیں اتکگیں مہمانانی منت گپت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، سرفراز شاہ، تربت۔